السلام علیکم دوستو، کیا حال ہن؟ یار، اے ہک بے بخت بیوہ خاتون ہک قرآن تے ہتھ رکھ کے اپیل کیتی پئی ہے بھئی میݙا بیٹا جیڑھا نا کجھ ݙینہواراں پہلے بھا دے نال یا آگ دے نال جھلس ڳیا، اوندا جسم اکثرا سڑ ڳئے۔ اوں بیوہ عورت دے کولوں جتنا جمع پونجی ہئی، اوں اپݨے ٻال دے علاج تے لا ݙتی ہے۔ ٻال دی جلد تھوڑی ٻہوں بہتر تھئی ہے، لیکن جیڑھا نا ہک میجر آپریشن کرݨا ہے، جیندے اتے 70,000 دا خرچہ ہے، تے اوں ٻال دی والدہ دے کولوں اتنا پیسے کائنی۔ قرآن تے ہتھ رکھ کولوں اپیل کیتی ہے، جیڑھے کہیں دوست بھرا کنے اگر پھر ہووے تے ایں بیوہ خاتون دی امداد کرو تاکہ ایں ٻال دا آپریشن تھی سڳے اور اے ٻال صحت یاب تھی ونڄے۔ لازمی کائنی کہ تساں 10,000، 15,000 ݙیو، جیڑھے بھرا کے جتنا وی تھی سڳدے، کہیں کے 500 تھیوے، 200 تھیوے، 400 تھیوے، 1000 تھیوے، تساں اپݨے حصے دا ہک امدادی ایہو ہے چلیندے پئے ہیں، تساں اپݨا حصہ ایندے وچ لازمی شامل کرو۔ کیونکہ ایندا ثواب تہاکوں ہمیشہ ملدا رہ ویسی۔ کہیں غریب دی امداد کرݨ یا کہیں غریب کوں تساں اگر اپݨے کولوں کوئی ٻال اینجھا ہوندے جیڑھے یتیم ٻال ودے رہندے ہن، اگر اوندی پرورش کریندے ہو، ایندا ثواب ایں دنیا تے وی آخرت تے وی اللہ تعالیٰ ݙیسی۔ اور اللہ تعالیٰ دے نال ہک ڈیل ہے، اگر تساں کہیں غریب کوں اللہ دے ناں تے ݙیندے ہو تے اگر ہک ݙیندے ہو تے اللہ تعالیٰ دا وعدہ ہے کہ میں تہاکوں 10 ݙیساں۔ تمام دوستاں دے کولوں گزارش ہے کہ ایں بیوہ عورت دی امداد کیتی کرو، جتنا تہاکوں اللہ تعالیٰ پھر ݙیوے، کہیں اپݨا صدقہ سمجھ کنے یا اپݨی خیرات ݙیو یا ویسے اللہ تعالیٰ دے ناں تے اوندی امداد کر ݙیو۔ جتنی تہاکوں پھر ہووے او تساں امداد کرو تاکہ ایں ٻال دا آپریشن تھی سڳے اور اے ٻال وی عام ٻالیں آلی کار اپݨی زندگی گزار سڳے، کیونکہ اینجھے ٹائم اوں ٻال the condition اینجھی ہے، او ٻال پیشاب تک وی نہیں کر سڳدا، اوکوں پیشاب کریندے تکلیف تھیندی ہے، کیونکہ جسم اوندا سارا سڑ ڳیا ہے۔ بقایا اوندا میں فوٹو وی نال لئی پیا، تساں فوٹو تے اوں ٻال دی حالت کنڈیشن ݙیکھسو۔ ول میں انہاں دا جیڑھا اکاؤنٹ ہے موبائل دا، او وی میں نال لکھ کھڑیساں۔ اگر کہیں دوست دا دل آکھے تے تساں انہاں دی امداد کر چھوڑیسو، اے تہاݙا صدقہ جاریہ ہوسی اور اللہ تعالیٰ انشاءاللہ ایکوں ضرور قبول فرمیسی۔ بقایا اپݨا خیال رکھیسو، ساکوں اپݨے دعائیں یاد رکھیسو، تہاݙیاں وݙیاں مہربانیاں، اللہ خوش رکھے، اللہ حافظ۔